جي هن ۾ نٿا پڙهن ته پوء ٺاهي ڇا جي لا؟ جواب ڏيو. جنهن جي به ٺاهي، آن کي ڪونه ٿو چوان، اسان ٺاهي، اوهان ٺاهي، جنهن به ٺاهي، ٺاهي اٿن نماز لا. هاڻ نٿا پڙهو ته جواب ڏيو ڇا جي لا ٺاهي؟ ٺاهي ڇا جي لا؟ اگر ٺاهي آهي نماز لا ته اچو نماز پڙهو ۽ جي نه پڙهندا ته هي پٽندي. ٿورو يعني غور حقيقت ۾ ائين نه ته اوهان ائين مه سمجهو مسجد سمجهي ڪونه ٿي، ڏسي به پئي سمجهي به پئي. ائين نه هجين ته علامه اقبال چيو مسجد مرثيه خان، ان چيائين روئن پيون روئن. ۽ حقيقت آهي مسجد روئي پئي، ههڙي عاليشان رنگ روغن سبحان الله ڏسي ايمان تازو ٿي وڃي، پر جڏهن اندر وڃو ته ويچاري ڏسڪا پئي ڀري، روئي پئي، ڪنهن ان کان پڇيو اي الله جا گهر روئڻ جو مطلب ڪهڙو؟ چيائين روئان ايتري لا ٿي، چار پنج جيئرا رهيا ٻيا سڀ مري ويا. هي مسجد چئي ٿي، هي پنج جيڪي اچن پيا نه اهي ئي رهيا، ٻيا ته ويچارا گذاري ويا، روئان نه ته ڇا ڪريان؟ مسجد مرثيه کان هين ڪي نمازي نه رهي، و صاحب اوصاف حجازي نه رهي، يعني اهي جيڪي حجازي وصفن وارا هئا، جيڪي جنگ ۾ به نماز ڪونه ڇڏندا هئا، تلوارون هلنديون پيون، تيرن جي جهنڪار، تلوارن جا هيئن نيزا ۽ ڀالن جا جيڪي ڌڪ پيا لڳندا هئا، پر نماز جو وقت آيو، آ گيا گر عين لڙائي ۾ وقت نماز، قبله روح هو ڪي سجده ريز هئي قوم حجاز، ايڪ هي صف ۾ کڙي هو گئي محمود و اياز، نه ڪوئي بنده رها نه بنده نواز، ته آئون عرض پيو ڪريان مسجد اسان ٺاهي، ٺاهي نماز جي لا، ته نماز به اسان کي پڙهڻي پوندي، جيڪڏهن پڙهڻي نه هئي ته پوء ٺاهي ڇا جي لا؟ هاڻي ٺاهي مروار اهڙي نماز پڙهه جو صبح شام مسجد کلندي رهي، جت مسجدون کلنديون اتي انشاء الله گهر به ائين ئي نور سين ڀريل ۽ گهرن وارا به کلندا رهندا. زندگي کلندي گذارڻي آهي ته مسجد کي مروار سجدن سين مسجد کي آباد ڪر. بيشڪ بيشڪ سبحان الله. هي سمنڊ آهن سمنڊ، جنهن جي باري ۾ شاهه چيو سيوا ڪر سمنڊ جي. هي سمنڊ آهي، سيوا ڪر سمنڊ جي، جت جر وهي پيو جال.